سلامتی مہرواناں۔ مہرواناں، گپ جنیں یک ویب سیریزے کہ دوشی من چارتگ ات تو آئی سر وتی ریویو دیاں۔ ویب سیریز مکبر۔ لبز مکبر یا مکبر دپا کہ کئیت یا تہ اشکنگا گوشگا کئیت تو گڑا زانے ڈائریکٹ مکبر یا مکبر چی ءِ نشاندہی ءَ کنت۔ بالکل ہمے مکبری سرا بیسڈ یک ویب سیریز بنتا۔ تو ای ویب سیریز من چارتا، من کوشش کناں ایشی سرا وتی ریویو ءَ بدیاں۔ سنگتاں، ویب سیریز مکبر ءِ سرسری قصہ ءِ سرا گپ بجنیں تو لبز مکبر ءَ چہ شما و زانت کہ ای چی ٹاپک ءِ سرا بیتیں۔ تو اے ٹاپک ءِ سرا انڈیا ءِ تہا یا پاکستان ءِ تہا بازیں اے وڑیں تامر یا بازیں ویب سیریز بنتا کہ آودے دو مکبر پاکستان ءَ کئیت، پاکستان ءِ دو مکبر انڈیا ءَ روت، تو ہمے وڑا وتی ایجنٹ دارنت، ایجنٹ آودے رازا ادا آؤٹ کناں، ادے رازا آودا آؤٹ کناں، ہمے وڑا بیس۔ تو اے اسٹوری تہا خاصیں جان نیست۔ بلے پدا گپ منی ہمیشی کہ کمال ہما ڈائریکٹر ئیگ ایں، تو اے قصہ ءَ چون ڈفرنٹ بکن، چون یونیک بکن، چون نوک بکن، شما دیما پیش بداری کہ شمارا چارگا مزہ بیت۔ تو مکبر یک ہمے وڑے ویب سیریزے۔ تو مکبر ءِ تہا کاسٹنگانی گپاں بجنے، کاسٹ ءِ گپاں بجنے، ایشی تہا اے وڑیں کاسٹ نے کہ آیاں من بزاناں، اے وڑیں کارست نیست کہ آیاں من بزاناں۔ بگندے کہ اشاں ساری ہم اے کرداراں کار کتگ تو منی دیما نہ گوستگاں۔ یکیں سر پرکاش راج سکیں بہترین آرٹسٹے، مختلف انڈسٹری آئی ءَ کار کتگ، مختلف زبان تہا آئی ءَ کار کتگ۔ پرکاش راج ءِ علاوہ من ادا کس نہ زاناں۔ تو کل ملا کہ ایشیں کہ اے ویب سیریز تہا 70 ءِ دہائی پیش دارگ بیتا، 1997، 1970، 1970 ءَ چہ پلس تاریخ ہما ٹائم پیش دارگ بیتا۔ تو وشتریں گپ ویب سیریز ایشیں کہ ایشی اسکرین پلے سر ہمچو خوبصورت لکھگ بیتا، تو ندارہ کشی ہمچو خوبصورت بیتا کہ باز برا باز اے وڑیں فلمز کہ بننت پاکستان ءِ سرا یا جموں کشمیر ءِ سرا یا کشمیر ءِ سرا، تو مستریں ناکامی ایش انت کہ آوتے لوکیشن ءِ پیش دارگ ءَ ہر مدام ناکام بنت۔ تو جاگہ ءَ کہ سیٹ جننت، تو آ سیٹ کہ استی یکدم آرٹیفیشل لگنت یا نقلی لگنت۔ بلے ایشی تہا ما 70 ءِ وہد کہ پیش دارگ بوتا، تو ادا یک جاگہ ہم ترا محسوس نہ بی یار اے چیٹنگ بیتا یا کہ ادا سیٹ جنگ بیتا۔ ڈائریکٹر ءِ کمال ایش کہ ادا بالکل بہترین انداز ءِ سینماٹوگرافی، مطلب A1 بہترین۔ اور اے ویب سیریز تہا ہما غزل ٹائپیں سانگز کہ لہتے مان کنگ بیتا، تو آنی گوش دارگ ءَ انچو مزہ کئیت تو گوشے واہ۔ اور دومی نیما یک لو اینگل ءِ، یک محبت ءِ ہم کسانیں تڑکہ ایشی تہا مان کنگ بوتا۔ یک جنین آدمے ریڈیو پاکستان ءَ کارا ایں، تو آئی افسرانی گوما نندگ ءُ پاد آیگ ایں، ہمایانی لوگ ءَ روگ ءُ آیگ ایں، تو ہمے وڑا ہمے بچک چہ انڈیا ءَ اتکا مکبری کنگ ءَ، تو ہمے جنک ءِ گونا آئی ءِ محبت بیت، تو آئی محبت ہم پیش دارگ بیت۔ تو ایشیں کہ بہترین ویب سیریزے، یبرے ای ویب سیریز مکبر سک باز چارگ کرزیت کہ من اسپیشل چارتا۔ اور دگہ یک گپے پلس پوائنٹ ایش انت کہ ہردے کہ ذکر مئے ملک بزاں کہ پاکستان ءِ کئیت، تو انڈین ہر ٹائم ءَ ویب سیریز یا فلم بنائینا تو مسلمانی کارست باز زیرنت۔ تو مسلمانی کارستاں ای زانگا نیاں، ای جج کت نہ کناں کہ مسلمانانی کارستانی کستیں گپ چوناں، لب و لہجہ چوناں، آیانی گیٹ اپس چوناں، آیانی پچ و پوشاک چوناں، آیانی تہا علم کہ نہ بیتیں، گڑا انچو ہوار کننت ترا چارگا مزہ نہ ات۔ او میاں، کدھر جا رہے بے؟ تو اے وڑیں ڈائیلاگس مان کننت۔ بلے اے ویب سیریز تہا ترا اے وڑیں چیز بالکل ہی گندگا نہ ات۔ مطلب مسلمان کریکٹر مسلمانانی وڑا ہی پیش داشتگاں۔ تو ایشی چہ اے زانگ بی کہ اے جو رائٹر ایں، آئی سک باز سنچ است، سک باز زانت است، اے مذہبی حوالے کہ آئی اے وڑیں کریکٹر لہتے گتا مان کتا۔ تو خیر مذہب یا ملک منی بحث نہ ایں، مسئلہ ایش کہ سیریز شوقیں سیریزے، یبرے ضرور چارگ کرزیت۔ چارگ ءِ ریزن ہمیش انت کہ سینماٹوگرافی انتہائی بہترین، اسکرین پلے سک باز بہترین، ایکٹنگ سک باز بہترین، چیزے سکگ ءَ دست کپیت۔ اسٹوری خاص نہ بیتگیں اسٹوری، بلے پیش دارگ نوکیں رنگے بیتا۔ سلامت بات۔